اعوذ بالله من الشيطان الرجيم بسم الله الرحمن الرحيم. Assalamu alaikum my dear students. My name is Zarar Khan and this is from Naeem's Virtual Academy class, and that I am going to today, that is current affair with respect to the posts of municipal officer and town officer and others. جيڪو ٽاپڪ اسان اڄ اسٽارٽ ڪرڻ وارا آهيون اهو اسان جو آهي S C O. S C O جو مقصد ڇا آهي؟ شنگهائي ڪوآپريشن آرگنائيزيشن، ٺيڪ آهي. شنگهائي ڪوآپريشن آرگنائيزيشن اسان کان جنرل جيڪو ڪوشچن پڇا ڪيو ويندو آهي اهو اهو پڇا ڪندو آهي ته جيڪو آهي سو ايس سي سي او جو پهريان نالو ڇا هيو؟ ايس سي سي او جو پهريان نالو هيو شنگهائي فائيو، ٺيڪ آهي. ته شنگهائي فائيو ۾ جيڪي توهان جا ڪنٽريز آهن اهي توهان جي ڪنٽريز پهريان ته شنگهائي فائيو ڪڏهن ٺهيو؟ اهو توهان جو ٺهيو 26 اپريل 1996 ۾. ۽ جيڪي شنگهائي فائيو جي ڪنٽريز هيا اهي چائنا، قزاقستان، ڪرغستان، رشيا ۽ تاجڪستان، ٺيڪ آهي ڊيئر اسٽوڊنٽس. ان کان امپارٽنٽ جيڪو ڪوشچن پڇا ڪيو ويندو آهي اهو اهو پڇا ڪيو ويندو آهي ته Shanghai five S C C O ۾ ڪڏهن جيڪو آهي سو ڪنورٽ ٿي، ڇو جو ايس سي سي او جو جيڪو پهريان نالو هيو اهو شنگهائي فائيو هيو. 1996 ۾ ان جو نالو شنگهائي فائيو هيو. پوء شنگهائي فائيو ڇا ٿيو؟ 2001 ۾ 15 جون 2001 ۾ جڏهن ازبڪستان جوائن ڪيو شنگهائي فائيو کي، شنگهائي فائيو 1996 ۾ ٺهي، جڏهن 2001 ۾ ازبڪستان ان کي جوائن ڪيو ته ان شنگهائي فائيو جو نالو رينيم ٿيو as a S C O, means Shanghai cooperation organisations. ٻيو اي سي سي او جيڪا هيڊ ڪئي ويندي آهي اها heads of state council head ڪندي آهي، ٺيڪ آهي. ميجر ان اتان کان جيڪو ميجر ڪوشچن پڇا ڪندو آهي ته heads of state council meets once a year, twice a year, thrice a year. ته جيڪي heads of state council meets ڪندا آهن، ميٽنگ ٿيندي آهي، اها ونس اي يئر ٿيندي آهي اي سي سي او جي جيڪو سو ميٽنگ، ٺيڪ آهي. ان کان پوء اسانجو جيڪو آهي سو ميجر جيڪو ڪوشچن اسان کان پڇا ڪيو ويندو آهي اهو اسانجو هوندو آهي ته جيڪو آهي سو پاڪستان ۽ انڊيا جي ڪانٽيڪسٽ ۾، ڇو جو پاڪستان ۽ انڊيا 2017 ۾ ايس سي سي او جا پرماننٽ ميمبر ٿيا آهن، ٺيڪ آهي. India, Iran, Pakistan and Mongolia attended S C C O meeting for the very first time. جيڪو آهي سو انهن ڪڏهن ميٽنگ جوائن ڪئي؟ 2005 ۾. ان ٽائيم ميمبر نه هيا but as a observer, as a guest speaker. ان کان پوء اها سمٽ ڪٿي ٿي؟ نور سلطان. ياد ڪجو نور سلطان قزاقستان جو ڪيپيٽل آهي. قزاقستان جو پهريان ڪيپيٽل استانا هيو، ٺيڪ آهي. پهريان ڪيپيٽل قزاقستان جو استانا، پوء بعد ۾ جيڪو آهي سو ڪيپيٽل چينج ڪهڙو ٿيو؟ نور سلطان. ريسينٽلي ان جو جيڪو آهي سو هڪڙو ڪيپيٽل آهي قزاقستان جو. 2015 ۾ سمٽ ٿي رشيا ۾. هو پڇا ڪندا آهن ته 2015 ۾ جيڪا سمٽ ٿي اها رشيا جي ڪهڙي شهر ۾ ٿي، جنهن ۾ اهو ڊسائيڊ ڪيو ويو ته India ۽ Pakistan will become full members of S C C O. اهو 2015 ۾ اوفا شهر آهي رشيا جو، جتي اهو ڊسائيڊ ڪيو ويو ته انڊيا ۽ پاڪستان کي فل ميمبرشپ ڏني ويندي. اهو ڊسائيڊ ڪيو ويو بٽ انهن کي ميمبر نه ڪيو ويو. انهن کي ميمبر پرماننٽ ڪڏهن ٿيو، آفيشل جيڪو آهي سو ڊڪليريشن ڪڏهن ٿي؟ Pakistan and India joined as a full members of S C C O on ninth June 2017. Date ياد ڪجو، توهان کان ڪوشچن پڇا ڪندو ته Pakistan and India became full members of S C C O on date فلان فلان، توهان کي ايم سي ڪيوز آبجيڪٽ جيڪو آپشنس هوندا آهن توهان جي نائنٿ جون 2017 ۾ اهو full members of S C C O ٿيا، ٺيڪ آهي. ڪٿي اها جيڪو آهي سو سمٽ ٿي؟ اها ٿي استانا ۾ 2017 ۾. استانا ئي ڪيپيٽل هيو جيڪو هاڻي چينج ٿي نور سلطان ٿيو آهي، ڪنهن جو؟ قزاقستان جو، ٺيڪ آهي ڊيئر اسٽوڊنٽ. ته جيڪو آهي سو نائنٿ جون 2017 ۾ جيڪا سمٽ ٿي استانا ۾ اتي جيڪو آهي سو انهن کي فل ميمبرشپ ملي جيڪو آهي سو ايس سي سي او جي پاڪستان ۽ انڊيا کي، ٺيڪ آهي ڊيئر اسٽوڊنٽس۔ ان کان بعد ۾ اسان وٽ آهي secretary general of S C C O. Major question جيڪو توهان کان پڇا ڪيو ويندو آهي اهو اهو پڇا ڪندو آهي ته secretary general of S C C O جو ٽينيور گهڻو هوندو آهي، ان جي سليڪشن گهڻن ايئرس لاء هوندي آهي ۽ ان جو نالو ڇا آهي، ڪٿان بلانگ ڪري ٿو پيو۔ ته ڊيئر اسٽوڊنٽ جيڪو سيڪريٽري جنرل هوندو آهي اي سي سي او جو ان جو ٽينيور 3 ايئرس لاء هوندو آهي، ٺيڪ آهي ڊيئر اسٽوڊنٽ۔ ان کان بعد ۾ ان جو نالو جيڪو ڪرنٽ سيڪريٽري جنرل آهي، secretary general of A C C اهو آهي ولادمير نوروو. ولادمير نوروو جيڪو 2019 ۾ سليڪٽ ٿيو، اهو ڪهڙي ڪنٽري سان تعلق رکي ٿو؟ ازبڪستان سان تعلق رکي ٿو پيو، ٺيڪ آهي اسٽوڊنٽس۔ ان کان پوء ميجر ڪوشچن جيڪو پڇا ڪيو ويو آهي ته توهان جو جيڪو آهي سو اي سي سي او جو سيڪريٽريٽ يا هيڊ ڪوارٽر ڪٿي آهي؟ ته توهان کي زنگ جيانگ ٻه ٽي آپشن ٻيا ڏيندو آهي، ٻيو توهان کي آپشن ڏيندو آهي بيجنگ يا چائنا، بيجنگ چائنا۔ ته جيڪو توهان جو رائٽ آنسر هوندو توهان جو اهو بيجنگ چائنا وارو هوندو، ٺيڪ آهي ڊيئر اسٽوڊنٽ۔ ان کان پوء آهي توهان جو اي سي سي او جي پليٽ فارم جي through regional anti terrorist structure, هڪڙو اسٽرڪچر ٺهيل آهي، آرگنائيزيشن ٺهيل آهي، ته ان جي هيڊ ڪوارٽر جي باري ۾ پڇا ڪندو آهي ته ريٽس جيڪا آهي، جيڪو توهان جو ريجنل اينٽي ٽيررسٽ اسٽرڪچر آهي، ان جو هيڊ ڪوارٽر ڪٿي آهي؟ ته جيڪو اي سي سي او جي پليٽ فارم جي ٿرو ريٽس ٺهندو آهي ان جو جيڪو هيڊ ڪوارٽر اهو آهي تاشقند۔ ازبڪستان ۾. تاشقند ازبڪستان جو جيڪو آهي سو ڪيپيٽل سٽي آهي. N B Nota beta means most important. توهان کان آفيشل لينگويجز پڇا ڪندو آهي ته ايس اي سي او جي آفيشل لينگويجز ڪهڙيون ڪهڙيون آهن، ته ان جون آفيشل لينگويجز آهن چائنيز ۽ توهان جون رشين آفيشل لينگويج آهن توهان جون ايس اي سي او جون. ان کان پوء موسٽ امپارٽنٽ آهي اسان وٽ ته جيڪو سو اسان جا ميمبر اسٽيٽس ڪهڙيون ڪهڙيون آهن اسان جون ايس سي سي جون ميمبر اسٽيٽس. ان مان اسان جون 8 ميمبر اسٽيٽس آهن، جنهن مان چائنا آهي، رشيا آهي، انڊيا آهي، پاڪستان، قزاقستان، ازبڪستان، تاجڪستان، ڪرغستان. ٺيڪ آهي ڊيئر اسٽوڊنٽس، ته اسان جو چائنا جو ڪيپيٽل سٽي بيجنگ آهي، رشيا جو ماسڪو آهي، انڊيا جو نيو دهلي آهي، پاڪستان جو اسلام آباد آهي، قزاقستان جو نور سلطان، نيو نور سلطان سوري، ته ان جو اولڊ ڪيپيٽل آستانا ئي هيو. ٺيڪ آهي، ازبڪستان آهي ان جي ڪيپيٽل سٽي تاشقند آهي، تاجڪستان آهي ان جي ڪيپيٽل سٽي تان جو دوشنبي آهي، ڪرغستان جو بشڪيڪ. ميجر توهان کان ان ڪنٽري جي ڪيپيٽل پڇا ڪري سگهي ٿو يا ان جي ڪرنسيز يا پريزيڊنٽس جا توهان کان نالا پڇا ڪري سگهي ٿو. ٺيڪ آهي ڊيئر اسٽوڊنٽس، ته اسان کي جيڪو آهي سو ان ميمبر اسٽيٽ جي باري ۾ جي اسٽيٽ آهي ان جي ڪرنسي اسان جي کي جيڪو آهي سو پريزيڊنٽس جي باري ۾ پڇا ڪندو آهي. اسان جو فرسٽ اسٽيٽ آهي اسان جي اها چائنا آهي، ان جو جيڪو آهي سو ڪرنسي يوآن آهي ۽ رين مين بي. ته توهان کان جنرل جيڪو ڪوشچن پڇا ڪيو ويندو آهي ته توهان کان يوآن جو ٻيو نالو ڇا آهي؟ رين مين بي آهي. ٺيڪ آهي، ان جو پريزيڊنٽ آهي زي جن پنگ. ڊيئر اسٽوڊنٽس، اسان جو آهي رشيا جنهن جو ڪيپيٽل سٽي آهي ماسڪو ۽ ان جي ڪرنسي آهي ربل. ٺيڪ آهي، ته ان جو پريزيڊنٽ آهي جيڪو ولاديمير پوٽن. انڊيا آهي، انڊيا جو ڪرنسي آهي روپي ۽ ان جو پريزيڊنٽ آهي رام ناٿ ڪووند. ياد ڪجو انڊيا جو پريزيڊنٽ رام ناٿ ڪووند، نريندر مودي ان جو پرائم منسٽر آهي. ٺيڪ آهي، پاڪستان جو جيڪو آهي سو ڪرنسي آهي روپي ۽ ان جو پريزيڊنٽ آهي عارف علوي. قزاقستان جو ڪرنسي آهي ٽينگ ۽ ان جو جيڪو آهي پريزيڊنٽ آهي اهو آهي قسام جومارٽ ٽوڪاوي. ٺيڪ آهي، ته تان جو قسام يا جومارٽ هڪڙو لفظ ياد ڪري ڇڏيو، جتي تان آپشن اچي تان جو جيڪو آهي سو ان مان رائٽ ڪرڻو آهي. ٺيڪ آ ڊيئر اسٽوڊنٽ، ان کان پوء توهان جو آهي ازبڪستان جنهن جو جيڪو آهي سو ڪرنسي سوم آهي، ان جو جيڪو آهي سو پريزيڊنٽ اهو آهي شوڪت مرزايوف. ٺيڪ آ، ته توهان شوڪت ياد ڪندو توهان کي جيڪو آهي سو آساني ٿيندي ياد ڪرڻ ۾. تاجڪستان آهي ان جو جيڪو آهي سو ڪرنسي آهي سوموني، ان جو جيڪو پريزيڊنٽ اهو آهي امومالي رحمون. ٺيڪ آ ڊيئر اسٽوڊنٽ، ته جيڪو آهي سو تاجڪستان جو جيڪو ڪرنسي اهو سوموني آهي ۽ ان جو پريزيڊنٽ آهي امومالي رحمون. ٺيڪ آ ڊيئر اسٽوڊنٽ، ته ڪرغستان آهي، ڪرغستان جو جيڪو آهي سو ڪرنسي آهي سوم ۽ ان جو جيڪو آهي سو پريزيڊنٽ اهو آهي سدايار جاپاروو. ٺيڪ آ، ته سدايار ياد ڪيو يا تان جاپاروو ياد ڪيو ته تان جو جيڪو آهي سو ڪوشچن آرام سان ٿي سگهي ٿو پيو، جي تان کي آرام سان ياد ڪرڻ لاء. ٺيڪ آ، شارٽ ڪٽ ڪو تان ياد ڪري ڇڏيو. ٻيو موسٽ امپارٽنٽ توهان کي آپشن ڏيندو آهي ته which one of the following is not member of S E C O. هتان جا ميمبرس آهن نالا ياد ڪري ڇڏجو 8 ميمبرس. ۽ جيڪو سو ترڪمانستان جي باري ۾ جنرل پڇيو ويو آهي ته which one of following is not member of S E C O, ته توهان جو ترڪمانستان ايس اي سي جو ميمبر نه آهي ۽ ترڪمانستان جو جيڪو آهي سو ڪرنسي جيڪو آهي اهو توهان جو منت آهي. Okay dear students, and I hope in a near future I will be sharing more fruitful and logical information. توهان سان سٺي انفارميشن مان شيئر ڪندس اينڊ جيڪو سو ڊيلي بيسس تي ڪوشش ڪيو هنن شين جي پريڪٽس ڪيو ان جو کي ڪريمنگ ڪيو ته جيئن توهان جو in near future success can be made possible. Thank you dear students, take care, Allah Hafiz.